رحمان کی وہ آیت ہے، رحمان کی وہ رحمت ہے۔ ایک دیکھ میں شعر پڑھ سا، دو قصیدے تسا سنن، مرتضی بھائی تو الیس کر دے، ایک شعر میں پڑھ سا۔ دیکھو میرا اپنا انداز ہے، میں علی اصغر کی میں پڑھتا، رحمان کی وہ رحمت ہے، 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 قرآن کی وہ آیت ہے، رحمان کی وہ رحمت ہے، قرآن کی وہ آیت ہے، اسلام کی وہ طاقت ہے اور چودہ کی عظمت ہے، وہ سر تچاؤ اور چودہ کی عظمت ہے، مولا ہے آپ کا رہبر ہے، ارشیا وہ علی اصغر ہے، مولا ہے آپ کا رہبر ہے، ارشیا وہ علی اصغر ہے، اور ماہ رجب ہے نو، اور ماہ رجب ہے نو، میں دیکھ سا ملتان کتنا ایک سن سکتا ہے، ہے نو اور ماہ رجب ہے نو، اور ماہ رجب ہے، اس نو کا خاص ادب ہے، ہے نو اور ماہ رجب ہے، اس نو کا خاص ادب ہے، یہ ہند سا ہے زہرا کا جس کا تطہیر لقب ہے، جس کا تطہیر لقب ہے، مظہر ہے اور یہ ظاہر ہے، یہ بچہ پاک اور اطہر ہے، مظہر ہے ہاں تجھے حیدری، بہت مہربانی، اللہ تعالیٰ تک آباد شاد رکھے، خالق کائنات تو اگو ہی تو زیادہ عزت عطا فرمائے، پاک بی بی تو اگو اپنی حفظ و امان چ رکھے، علی اصغر نہیں پڑھدا، ایک بند پڑھسا یا دو بند، اس تو زیادہ نہیں پڑھدا، جدا شام دا دربار ہے، قاتل انعام منگدے رہے، مقتول دیاں بھیڑی دیوار نال متھا لا کے روندیاں رہی ہیں، کوئی ظالم دا میں کوئی انعام دے، میں کعبہ دین دا ڈہایا، علی اصغر دے قاتل ہی ایک گل کی تھی، علی اصغر مولا دے قاتل جھولی چھنڈیے، وہ کمینا دے جھولی کیوں چھنڈیے، اے کمینا دے میں ایو جیاں تیر مارے آئے، جے تک جین دیا ہے نا میرا نشانہ نہ بھول سے، شالا بستے رہو، اکبر دا قاتل میری سین مدد فرماوے، دربار دے وچ کھڑا دیندا اے جنگ دا حالے، اے ظالم دا اے میں یوسف ماریا اے، سیداں دا ہاسی عمر 18 صرف ماریا ہے، سیدہ دا ہاسی عمر 18 میری سین مدد فرماوے، سن سا، اور میں جان کے توڑیا ہے، او پھل پر چیدہ رکھ دل وچ عجاب خیالے، او جدا پیو چھک سی
ਫਲ ਬਰਛੀ ਦਾ ਆਸੀ ਜਿਗਰ ਜਵਾਨ ਜਵਾਨ ਦਨਾ ਭਗਵਾਨ ਨਹੀਂ ਸਮਝੇ ਉਹ ਕਰਾ ਉਹ ਜਦਾ ਪਿਉ ਛਿਕ ਸੀ ਫਲ ਬਰਛੀ ਦਾ ਆਇਆ ਸੀ ਜਿਗਰ ਜਵਾਨ ਜ਼ਾਲਿਮ ਆਇਆ ਤੁਸੀਂ ਮੂੰਹ ਰੋਸੋ ਆਏ ਜਦੋਂ ਵੜੋ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮੇਰੇ ਪਾਸੇ ਮੈਂ ਦੂ ਜਾਂ ਚਾਰ ਮਿੰਟ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਪੜਦਾ ਗੁਰਦੇ ਜੀ ਸਾਹਿਬ ਆ ਕੇ ਝੋਲੀ ਛੰਡੀ ਐਸ ਕਮੀਨਾ ਦੇ ਕਿਹੜਾ ਕੰਮ ਕੀਤਾ ਇਹ ਜ਼ਾਲਿਮ ਦੇ ਤੇਰੀ 9 ਲੱਖ ਫੌਜ ਨੇ ਜਸ਼ਨ ਮਨਾਇਆ ਉਹ ਜਨਾ ਵੈਣ ਸੁਣੇ ਨੂੰ ਕੁਬਰਾ ਦੇ ਉਹ ਮੈਂ ਵੇਖਿਆ ਬਲਦਿਆਂ ਖੈਮਿਆਂ ਵਿੱਚ ਉਹ ਖੁੱਲੇ ਵਾਲ ਅਕਬਰ ਦੀ ਬੜਾ ਰੋਸੇ ਉਹ ਇਹਨੂੰ ਲੁੱਟ ਪਾ ਗਈ ਉਹ ਰਾਏ ਬਲਦੇ ਖੈਮੇ ਹਾਈ ਭਾ ਦੇ ਵਿੱਚ ਸਜਾ ਦੇ ਉਹ ਮੈਂ ਲਾਸ਼ ਅਕਬਰ ਦੇ ਕੋਲ ਖਲੋ ਕੇ ਖਤ ਸਾੜੇ ਹਨ ਸੁਗਰਾ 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 ਦੇ ਖਤਮ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਬਸ ਇੱਕ ਵੈਣ ਪੜਦਾ ਮੁੱਕ ਗਈ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਮਜਲਿਸ ਇੱਕ ਜ਼ਾਲਿਮ ਆਇਆ ਹੈ ਇੱਕ ਜ਼ਾਲਿਮ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਹਾਂ ਜੀ ਜ਼ਰੂਰ ਆਵੇ ਪੈੜੀਆਂ ਮਾਵਾਂ ਬੇਣੀ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਉਸ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਹਲ ਗਈ ਹੈ ਨਗਰੀ ਸ਼ਾਮ ਦੀ ਅੱਲਾ ਜਾਣੇ ਜਿਹੜੀਆਂ ਦੀਵਾਰ ਨਾਲ ਖੜੀਆਂ ਉਹਨਾਂ ਕਿਵੇਂ ਸੁਣਿਆ ਇਹ ਆ ਕੇ ਝੋਲੀ ਛੰਡੀਏ ਆਦੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਇਨਾਮ ਦੇ ਤੇਰਾ ਇਨਾਮ ਥੋੜਾ ਏ ਮੈਂ ਕੰਮ ਵੱਡਾ ਕਰਾਇਆ ਕਮੀਨਾ ਦੇ ਕੀ ਕੀਤਾ ਏ ਆਦੇ ਹੱਸ ਕੇ ਆਦੇ ਮੈਂ ਕਾਸਿਮ ਜੀਨ ਤੂੰ ਲਾਇਆ ਮੈਂ ਕਾਸਿਮ ਜੀਨ ਤੂੰ ਲਾਇਆ ਜੈ ਰਾਤ ਕੋ ਸਹਿਰਾ ਪਾਇਆ ਮੈਂ ਕਾਸਿਮ ਜੀਨ ਤੂੰ ਲਾਇਆ ਜੈ ਰਾਤ ਕੋ ਸਹਿਰਾ ਪਾਇਆ ਮਾ ਤੇਰਾ ਸਾਲ ਦਾ ਟੋਰ ਮਾ ਤੇਰਾ ਸਾਲ ਦਾ ਟੋਰ ਇੱਕ ਗਧੜੀ ਦੇ ਵਿੱਚ ਮਰਜ਼ੀ ਹੈ ਤੁਹਾਡੀ ਇਹ ਜ਼ਾਲਿਮਾ ਦਾ ਹੋਰ ਸੁਣਵਾ ਇਹ ਆਦੇ ਕਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਈ ਕਮੀਨਾ ਦੇ ਮਾ ਦਰ ਖੇਮੇ ਡੇ ਦੇ ਰਹੀ ਉਂਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਘੋੜੇ ਮਾਤਮ ਤਾਂ ਕਰ ਚਾ ਮਾ ਬਲਦੀ ਤਪਦੀ ਰੇਤ ਉੱਤੇ ਕਾਸਿਮ ਦੇ ਟੁਕੜੇ ਸਜਦੇ ਰਹੀ ਤੇਰਾ ਸਾਲ ਦੇ ਬਨਰੇ ਚੁਣ ਚੁਣ ਕੇ ਸਈਦ ਚਾਇਆ